یهود ملیانو، اے د انجیل ملیانو، اے د تورات ملیانو، آغا سڑے چی چا پڑے نیولے دے، آغا سڑی سر چی پڑے دے، آغا سڑے چی جامو کی پیوندو نہ لگی دلی دی، دغا سڑے امیر المؤمنین دے. ورتوی تیس پی جنی، ورتوی دا چی جامو کی کپڑی لگی دلی دی، دا چی پتندی باندی خول روانا دا، دا چی لاند گور ازمکی تا معلومی کی دا یو علامی دادا چاگی کی عدل و انصاف دے. لگت لارا ماتا راکی بوڑا بابا راگی سور پوخ باندی خادم ناس دے، خادم لاند گوری جاری. و خدایا کلان دخ کتکی کما امیر المؤمنین میں نپری دی، یا اللہ کبر ناس دی ما بیدبی دا. آغا یہودی مولا تبوس کی اے پسور لی ناس دا تو سو کی استا پڑے چانی ولے دے، ورطویز خادمی ما مخی پڑے چانی ولے امیر المؤمنین دے، امیر المؤمنین دے. جامو اشلی دلوا لنگ اشلی دلوا امیر المؤمنین تا ابو عبیدہ بن الجراح جوڑا روڑا جوڑا روڑا دا بمول اسلامو گٹو پتلون کی منڈا کی دا اگدی اگدی جامی غواری، دا آغا جامی غواری چی تبکی منڈا والیش. دا خودی زمانگ مشران دا شیزنا چولی چی لکہ دا خوزو قدمون پکلے لیکن قدم نکی. جہاد خدا بہادرانو کار، جہاد خدا نرانو کار، جہاد خدا آگا خلقو کار دے. ابو عبیدہ بن الجراح ورطوی دا جامی والا ورطوی یا ابو